ئۇيغۇر پائالىيەتچىسى رۇقىيەت تۇردۇشنىڭ بىر ئۇنىۋېرسىتېتتا سۆزلىگەن نۇتۇقىنى ئامېرىكىنىڭ تورونتودا تۇرۇشلۇق كونسۇلخانىسىغا مەلۇم قىلغان خىتاي ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنىڭ كۇلۇب سالاھىيىتى ئەمەلدىن قالدۇرۇلدى. خوڭكوڭدىكى جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، خامېليون شەھىرىدىكى مەكمەستېر ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇغۇچىلار ۋەكىللىرى بىرلەشمىسى خىتاي ئوقۇغۇچى ۋە ئوقۇش ياردەم پۇلى جەمئىيىتىنى خىتاي ھۆكۈمىتىگە خىزمەت قىلغانلىقى سەۋەبلىك بايقاپ قالغان. مەزكۇر بىرلەشمىنىڭ رەئىسى ماراندو كۇلۇب قۇرماقچى بولغان كىشىلەرنىڭ مۇئەييەن پىرىنسىپلارغا رىئايە قىلىش كېرەكلىكىنى ئېيتتى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىكى ئارامكو شىركىتىگە قىلىنغان ھۇجۇم سەۋەبلىك سەئۇدى ئەرەبىستانغا ۋەتەنپەرۋەر ناملىق ھاۋا مۇداپىئە سىستېمىسى باتارېيەسى ۋە 200 ئەسكەر ئەۋەتىدىغانلىقىنى بىلدۈردى. مىنىستىرلىك باياناتچىسى ھوفمان بۇ ھەقتىكى باياناتتا، تەلەپكە بىنائەن سەئۇدى ئەرەبىستانغا بىر ۋەتەنپەرۋەر باتارېيەسى، تۆت رادار ۋە 200 ئەسكەر ئەۋەتىدىغانلىقىنى ئېيتتى. پەلەستىن ۋەقىپلەر ۋە دىنىي ئىشلار مىنىستىرلىكى ئىسرائىلىيەنىڭ يېڭىدىن مەسچىدى ئەقسانىڭ ئىشىكلىرىنى تاقاشنىڭ مەسچىدى ئەقسانىڭ خەلقئارالىق سالاھىيىتىگە خىلاپلىق قىلىنغانلىقىنى بىلدۈردى. ئېلان قىلىنغان يېزىقچە باياناتتا، ھازىر يولغا قويۇلغان مەسچىدى ئەقسانىڭ ئىشىكلىرىنى تاقاش سىياسىتى ئەقسانى ئىشغال قىلىش ۋە مۇسۇلمانلارنىڭ ئۇ يەردە ئىبادەت قىلىشىنى چەكلەشنى مەقسەت قىلغان. بۇ ئىنسانلارنىڭ ئىبادەت قىلىش ھوقۇقىنى رەت قىلىشتۇر، دېيىلدى. ئىستانبۇلدا 4.7 بال يەر تەۋرەپ بىر قانچە كۈندىن كېيىن، تۈنۈگۈن ئىستانبۇل سىلىۋىرى ساھىلىدا يەنە بىر قېتىم 6 بال يەر تەۋرىدى. قاندىلى رەسەتخانىسى يەر تەۋرەش دەرىجىسىنىڭ 5.7 بال ئىكەنلىكىنى ئېلان قىلدى. كېيىن 6 بال دەپ ئۆزگەرتتى. ئاپەت ۋە جىددىي ئەھۋاللار ئىدارىسى سائەت 13تىن 59دا يۈز بەرگەن بۇ يەر تەۋرەشنى 5.8 بال دەپ ئېلان قىلدى.